السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ اڄ سپیشل ٻہوں دور کنے میرے پیارے دوست عمرہ دی مبارکی ݙیوݨ ہن۔ میں انہیں نال تہاکوں ملوینداں۔ سر نال سارے پیارے دوست جناب شہزاد احمد خان رئیس صاحب جو کہ روجھان کنے تشریف گھن ہن۔ بے حد محبتاں بھیا، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ بالکل خوش رکھے اللہ۔ سلامت رہو، کمال محبتاں۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ جاوید خان احمدانی صاحب داجل کنے تشریف گھن ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اور سارے نال سارے پیارے دوست راشد خان صاحب، اے وی داجل کنے تشریف گھن ہن، پل 14 کنے۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو، خوش رہو۔ الحمدللہ، شکر ہے۔ انہیں تریہیں دوستیں نال گپ شپ لیسے، انہیں نال محبتیں، اپݨا قیمتی ٹائم کڈھدے ہن۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں کتھاں؟ نوتک آلے میلے تے۔ نوتک محمید میلے تے ڄلدے پئے ہیں، تہاکوں نوتک محمید آلا میلہ ݙکھیندے ہیں۔ ڄلو؟ ڄلدے پئے ہیں۔ ڄلو۔ اے دربار ہے۔ ہیلو، او کݙے ویندے پیو؟ تساں میلہ کھاسو؟ اچھا۔ چوکھے پیسے چاتی ودو؟ ولا روڈ، مین روڈ دے پاسوں۔ اللہ دے ناں تے ہک جلیبی ݙیو۔ ٻیا؟ ٻیا ٹھیک ہے جانی، الحمدللہ۔ ٹھیک ہو، طبیعت سب ٹھیک ہے؟ بہترین۔ سفر کیویں گزرے؟ سفر الحمدللہ جانی، او بہترین گزرے۔ پکی ڳالھ ہے؟ او بالکل، بالکل، بالکل۔ بس تہاݙی خوشی ہے، تہاݙا اپݨا سفر ہی سفر کٹے ݙیکھ۔ ہے۔ میرے بھائی غفار بھائی کوں زیارتاں کرسوں، بانٹ لیسوں انشاءاللہ۔ محبتاں دورے، محبتاں۔ محبتاں سر، ہݨ ڄلدے ہیں۔ وقت ݙتے۔ بالکل۔ کمال محبتاں دورے، ہݨ ڄلدے ہیں۔ میلہ کھاندے ہیں۔ میلہ کھاندے ہیں، ضرور۔ آؤ، آؤ۔ کتنے ݙیہاڑے لائے وے اسلام آباد؟ اسلام آباد سر 2 مہینے لائے ہیں۔ 2 مہینے؟ جی ہاں سر۔ کیا کریندے وے اوݙے؟ فری لانسنگ وغیرہ ہیں، ٹور شور، کشمیر ٹور ہے سر۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ کجھ کمائی ہے وے کائنا؟ کجھ ہے نا، انجوائمنٹ کیتے سر بس۔ کماوݨ والا کیا ہو؟ اچھا، اچھا، میکوں اے ݙسو، مری بندہ ونڄے، تو کنے چوکھا خرچہ چا تے ونڄے؟ اے بھیا اپݨے تے ڈیپینڈ کریندے، ٹھیک ہے نا، اتھاں ریسٹورنٹ، ہوٹل وغیرہ ٹاپ کوالٹی دے مل ویندے۔ اچھا۔ جی، کم سے کم 50,000 فی بندہ ہووے گا۔ اچھا۔ ہک ہفتے دے ٹور واسطے بس۔ واہ واہ، کیا بات ہے۔ بہترین انشاءاللہ ٹور رہے سارا۔ بالکل۔ اوکے جی، رپورٹ۔ اے سی میرا پیارا دوست ہے، میرا کلاس فیلو ہے، میرا جگر دا ٹوٹا ہے۔ Thank you sir. میں محبت ہے ساکوں، ساݙی خوش نصیبی ہے، اڄ میلے تے مل ڳئے۔ میلہ انہاں دی وستی اچ ہے تے انہاں دی زندگی دی خیر ہووے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ نال ساݙے ٻئے دوست وی کھڑے ہن، سردار مدنی خان۔ مدنی بھائی، کیا حال ہے بھیا؟ الحمدللہ، شکر۔ طبیعت سب ٹھیک ہے؟ بالکل ٹھیک ہے۔ الحمدللہ۔ سویر دا ملے ڳئے یار، مونجھی ودی ساکوں۔ بس ہر کوئی اپݨی زندگی وچ مصروف ہے۔ حالات جو آپ کے گھر میں ملک دے۔ تہاݙی کیا مصروفیت ہے اڄ کل؟ ساݙی مصروفیات یہ ہے، بی ایڈ ایڈمیشن کے لیے پاس ہے جی۔ بی ایڈ؟ واہ واہ، ماشاءاللہ۔ کلاساں گھندے پئے سے۔ اچھا۔ رات کو آن لائن کم کر دیں۔ واہ واہ۔ اچھا دوستو، اے میرے بی ایس سوشیالوجی اساں کیتے سے، کٹھے کیتے سے ڈگری۔ علامہ شرف الدین صاحب، کیا حال ہے؟ بسم اللہ۔ طبیعت سب ٹھیک ہے؟ جلیبیاں کیویں لئی پیو؟ 400 روپے کلو سائیں۔ 400 روپے کلو؟ یا مہنگائی ہے۔ ولا اے رس گلے؟ 600 روپے کلو سائیں۔ اچھا، ولا اے چیز؟ اے 400 روپے کلو۔ ایندا ناں کیا ہے؟ ٹکیاں۔ ٹکیاں؟ جی سر، ٹکیاں۔ واہ واہ۔ او۔ برفی ہے، کھوئے والی برفی۔ اصلی؟ اصل برفی، ہک نمبر۔ خیر ہوئے؟ جی سر۔ کیا ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ میلہ کھاندے پئے وے؟ الحمدللہ۔ الحمدللہ۔ آپ میلے تے آئے ودے ہو؟ جی جی، الحمدللہ۔ ماشاءاللہ۔ دوست آئے ودے نہیں، میں چکر لاوݨا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوست اگر آون تاں ول رعایت کریسو؟ انشاءاللہ، سی تساں آ ونڄو۔ ہائے۔ فل رعایت کریسو۔ ساݙی خیر ہوئے، ضرور۔ اے دوستو۔